Hi stars، طبعا اليوم رجعت لكم بفيديو جديد. فيديو اليوم عبارة عن اني راح العب معكم PK XD، لكن راح اعطيكم كود يعطيكم بلوزة. طبعا هذه البلوزة حطيت لكم اياها، so طبعا راح اعطيكم كود يعطيكم اياها بالمجان. طبعا هي حقت PK XD، يعني مو بحقت يوتيوبر معين، PK XD سوتها وما لها قطع محدودة، يعني كل لاعب يقدر ياخذها. So قبل ما نبدا الفيديو، لا تنسون تحطون like و share و subscribe، وبس خليكم مع الفيديو. So guys، طبعا اول شيء تروحون تبحثون في جوجل، يعني تكتبون، ايش اسمه ربي، PK XD. Okay، بعدين يطلع لكم هنا. So الحين تضغطون على الموقع حق PK XD. So تنزلون تحت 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 هنا. Okay guys، طبعا تجون هنا وتحطون الايميل حقكم وال password. So انا بحطه وارجع لكم. So guys، طبعا الحين تجون هنا عند redeem promo code، ما ادري ايش اسمها هذه، تكتبون الكود. طبعا انا راح اكتب الكود وارجع لكم. So طبعا هذا هو الكود، PK XD نا pixel. So الحين تضغطون على ال redeem، تنتظرون يحمل، وبس كذا جتكم. الحين جتني علامة يعني okay وعندها صح، لكن ما صورت. So طبعا هذه هي البلوزة، مرة فرحانة، يعني الحين بجربها، مرة حماس. My God guys، سويت بلوزة مرة حلوة، طالع من تحديث الصيف. Oh my God. Okay، so yep، الحين راح اسوي عليها skin. راح احط هذه الجزمة مكانكم، وهنا احط هذا ال glove مع هذه الشنطة، ما راح اغيرها، و بس هذا ال skin. بحط هذا ال AI وبس. Stars، كذا وصلنا لنهاية الفيديو، وقبل لا ننهي الفيديو لا تنسون تحطون like، share، subscribe، واتمنى استفدتوا مني، ومع السلامة.